بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتہ، بلوچستان ءِ حقانی بابت ءَ گپ جنگ بی، اسمبلی ءَ گپ جنگ ءَ دارگ بی، بلوچ زالبول دزگیر کنگ باں، من ءَ برداشت نہ بی کہ ہاموش بننداں۔ مردم من ءَ گوشاں کہ تو جذباتی فیصلہ کنے۔ کوئٹہ ءُ آئی ءِ کش گور ءَ بے جاریں لوڈ شیڈنگ ءَ گیشی بوتہ، چریشی ءِ سبب ءَ لس مہلوک ءَ ہوار تاجر برادری ہم جنجالانی آماچ ءَ۔ لین ءِ لوڈ شیڈنگ ءَ بیپار اثرمندیں، مہلوک ءِ گوشگے بل دیگ ءَ ابید کلاکانی کلاک لوڈ شیڈنگ بیگ ءَ۔ یونیورسٹی آف تربت ءَ زمین ءِ روچ ءِ درگت ءَ یک مراگشے برجم دارگ بیتہ۔ اے درگت ءَ وانگ ءُ زانگ ءِ ڈیپارٹمنٹ ءِ نیمگ ءَ ماڈل نمائش ءُ گرین یوتھ موومنٹ کلب ءِ نیمگ ءَ شارٹ ویڈیو مقابلہ بوتہ۔ یونیورسٹی آف تربت ءِ فیکلٹی آف سوشل سائنس ءِ ڈین ڈاکٹر طاہر حکیم ءَ یوم ارض ءِ افتتاح کتہ۔ بلوچستان سرمایہ کاری بورڈ ءِ وائس چیئرمین بلال خان کاکڑ ءَ سروزیر سیکرٹریٹ ءَ سینیٹر آغا شاہ زیب درانی، ایم پی اے ہدایت الرحمان بلوچ، ترجمان حکومت بلوچستان شاہد رند ءُ شیر خان ناصر ءَ چہ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ صوبہ ءِ بیپاری، معاشی چست ءُ ایر ءُ دیمروی، سرمایہ کاری ءِ نوکیں موہاں چہ سرپدی داتہ۔ بلال خان کاکڑ ءَ گوشتہ، سروزیر میر سرفراز بگٹی صوبہ ءِ بیپاری ماحول ءَ گہتر جوڑ کنگ ءَ اِنت۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ واشنگٹن ءَ نیدرلینڈ ءِ ملکہ میکسیما ءَ گوں گند ءُ نند کتہ۔ زالبولانی جیڑہانی بابت ءَ گپ تران کتہ۔ ڈیجیٹل رسائی گیش کنگ ءُ ادارہانی نیام ءَ ڈیٹا ءِ موثر تبادلہ ءِ درگت ءَ گپ کتگ۔ گند ءُ نند ءَ I am F, world bank ءِ دیوان ءِ ساتھ ہم بوتہ۔ لکی مروت ءَ درہ پیزو بازار ءِ نزیک ءَ ٹریفک پولیس ءِ موبائل ءِ سرا آئی ای ڈی تراک بیتہ۔ پولیس ءِ ردا تراک ءَ دو مردم ٹپی بیتگ۔ پولیس ءِ گوشگی ٹپی مردم نزیکیں نادراہجاہ ءَ سر کنگ بیتگاں۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مندی ءِ رجحانی، دومی نیمگ ءَ تبادلہ مارکیٹ ءَ ڈالر نہاد ءَ کمی گندگ بیتگ۔ کاروباری ہفتگ ءِ چارمی روچ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ منفی کاروبار بندات بیتگ۔ 100 انڈیکس ءَ بیپار ءِ بندات 2360 پوائنٹ ءِ کمی بیتگ۔ ایشی ءَ پد 100 انڈیکس 114,661 ءِ سطح ءِ سرا ٹریڈ کنگ ءَ اِنت۔ سندھ ءَ ہیٹ ویو ءِ جاور ہلاس بیتگ، جبکہ پنجاب ءَ گرمیں لہر مھکمیں۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ زری گوات جزوی بحال بوگ ءَ چہ ہیٹ ویو ءِ جاور ہلاس بیتگ۔ مروچی بیگاہ داں زری گوات سرجم بحال بیگ ءِ گمانی، مروچی ءَ چہ شہر ءِ درجہ حرارت ءَ کمی ءِ گمانی۔